لس گچین کاری 2024 ءِ ہرچ ءُ درچ ءِ تخمینہ 49 ارب ءَ چہ گیش ءَ گوستگ۔ الیکشن کمیشن لس گچین کاری ءِ واستہ بنجاہی حکومت ءَ چہ 47 ارب کلدار ءِ ڈیمانڈ کتگ، ہما کہ مرحلہ وار الیکشن کمیشن ءَ دئیگ بنت۔ ملک ءَ سیکورٹی خدشات ءُ سیمسری جاور ہال ءِ پیش نظر قانون نافذ کنوکیں ادارہاں الیکشن کمیشن ءَ مزید 3.5 ارب کلدار ءِ لوٹ کتگ۔ پنجاب پولیس ءَ لس گچین کاری سیکورٹی ءِ واستہ الیکشن کمیشن ءَ چہ 1 ارب 19 کروڑ کلدار ءِ لوٹ کتگ۔ لس گچین کاری 2024 ءِ ہرچ ءُ درچ ءِ تخمینہ 49 ارب ءَ چہ گیش ءَ گوستگ۔ الیکشن کمیشن لس گچین کاری ءِ واستہ بنجاہی حکومت ءَ چہ 47 ارب کلدار ءِ ڈیمانڈ کتگ، ہما کہ مرحلہ وار الیکشن کمیشن ءَ دئیگ بنت۔ ملک ءَ سیکورٹی خدشات ءُ سیمسری جاور ہال ءِ پیش نظر قانون نافذ کنوکیں ادارہاں الیکشن کمیشن ءَ مزید 3.5 ارب کلدار ءِ لوٹ کتگ۔ پنجاب پولیس ءَ لس گچین کاری سیکورٹی ءِ واستہ الیکشن کمیشن ءَ چہ 1 ارب 19 کروڑ کلدار ءِ لوٹ کتگ۔